سیدہ دا نعرہ لایا پھر میں نے اقبال یاد آ گیا. مریم از یک نسبت عیسیٰ عزیز، اسے نسبت حضرت زہرا عزیز. نور چشم رحمت للعالمین، امام اولین و آخرین، اور بانوے تاجدار حل عطا، مرتضی مشکل کشا شیر خدا. بادشاہ و قلبہ ایوان او، یک حسام و یک زرا سامان او. مادریاں مرکز پرکارش اور مادریاں کاروان سالارش. یک شمع شبستان حرم، حافظ جمعیت خیر الامم، تانشینت آتش پیکاروں کی پشت پا زد بر تاج و نگی. وہاں دیگر مولائے ابرار جہاں، قوت آل حق احرار جہاں. در نوائے زندگی سوز از حسین، آل حق حریت آموز از حسین.